هيڏي نه ڏسو نه، ٻڌو ٻڌو، جلسن ۾ وڃو نه، چريا به نه ٿي ويهندا ڪيو، ننڊ به نه ڪندا ڪيو، ٻار به نه ٿيندا ڪيو. انهن ٽنهي شين جو قلم نه اٿو. هي چريو هي ته جي به مونکي گاريون ڏي تان بروهي ڇا ڪندوس؟ چوندو مولوي صاحب سائين غنو کي ها نه پاڳل. ڀلا ٻار هي ويٺا آهن اهو بيٺو آهي ڏس هن کي ڇا ٿا ڪيون؟ هي ڏس بيٺو آهي نه کائي ٿو شيء به هن کي هن تي قلم ڪونهي. ۽ ٻيو ننڊ ۾ پيو هجي ان کي به ڪجهه ڪندؤ؟ ننڊ ۽ ٽي اهڙا اٿن جن تي قلم ناهي. آئون جڏهن ٻي ٻي ڳالهه هڪڙي ٻڌايان، ٻي ٻي، هيء به ٻڌي ڇڏيو. شهر وڃو نه جڏهن شهر، هتان ويندؤ شهر، هتان ڳوٺ مان پنڌ نڪرو نه ته ڪتو جاتي مليو ان ڏي هر هر نه ڏسجو. هيئن ڏسندوس کائيندو. توهان هيئن ڏسي وري هيئن ڪندؤ، پويون چڪ هڻندو. هڪ اهو. ٻيو جڏهن ويگن تي چڙهو نه ويگن تي قمبر کان شهداد ڪوٽ کان لاڙڪاڻي وڃو شهداد ڪوٽ ته ويگن وارو جيڪو ڪرايو وٺي نه ان ڏي هر هر نه ڏسجو ڇو ته هو محسوس ڪندو پڪ ڪرايو نه ڏنو اٿئي چوندو ڪرايو ڏي ٿو هر ڏس. ٽيون جڏهن شهر ۾ گهمو ته پوليس واري ڏي نه ڏسندا ڪيو سپاهي ڏي ائين ڏسندو شڪ چوندو اڙي ڙي ڙي اصل ٿي ڪاٽو اٿئي. جلسي ۾ وڃو ته هيڏي هوڏي نه ڏسو. مان سهڻو ناهيان هي سهڻو. مان سهڻو ناهيان عبدالجبار ڪالو ڪوجهڙو گنهگار پر هي ڏاڍو سهڻو آ هن جي ڪري رب عزت ڪئي آ اسان جي به عزت ان الله يرفع بهذا الڪتاب اقوام ويضع به آخرين.